مومنی نے کرا اونٹھوں دے سامنے شہنشاہ فضل و صاحب مصویر غم جناب سردار بیسم عباس خان بلوچ ذکر آل محمد بیان کرسن صلوات پر محمد و آل محمد کوئی لمبی چوڑی مجلس نہیں اہم مختصر ایک جملہ مسائل دا پہلی مجلس پڑھی ہے میرا ابھی میری سائن دس طرح شروع کیتا ہے جو میرا بھرا بھجدے گھوڑے تو کی میں لتا ہے شام دی عورتوں جو وظیفہ اٹھی ہے کریم دی بہنیں کریم دی دھیئے کلی بھرا دی شہادت نہ سنا پوری کربلا دی تاریخ سنا بی بی آدی جی برداشت کر سنگی ہوں 28 رجب میں مدینہ چھوڑے 5 شبان میں مکے آئی ہیں دو کو کربلا 7 نو میرا پانی بند ہوئے جی جھولی پھیلاؤ تو میں مینڈ کریں گا دا دی رات دسیس دا محرم دی سویر دسیس علی اکبر دی برچی عباس دے بازو علی اصغر دا تیر حسین دیا 13 ضربہ شام غریباں دی لوٹ ہائے تیرے واسطے شام دے بازار دے پتھر شام دا قید خانہ بی بی آدی شام دی عورتاں سال میں تھوڑی مہمان نہیں آؤں ہن میں وطن دے ولی ویندیاں آدیو کجا جد پہلی دفعہ شام آئی امی تھوڑیاں جھولیاں مصروف آئے مدد کہنی کوئی حسرت رہ گئی ہوئے بی بی آدی جھولیاں بھرو میں کو پتھر مارو میں حسین دی بھیڑا بسم اللہ بسم اللہ شام دی عورتاں جو ضعیف اٹھیات بن گیا دی کریم دی بھیڑے کریم دی دھیے اساں معافی منگن آئی نال دسن آئی ہیں جد پہلی دفعہ شام آئی آمیں سب پتا کوئی نائی جو تو علی دی دھیے نیدہ سر نیدہ دے قرآن پڑھ دے بطول دا پتر جدہ دا سا کو پتا لگائے اسا دا گھر باہر کوئی نیا یا ہون سا کو پتا لگائے جو تیریا قیدا چھوٹ گئی ہیں تو وطن دے ولی وینی ہے ایک دا معافی منگن آئی آئے نال پچھن آئی آئے کوئی سادے رہے خدمت ہوئے اسا حاضر رہے بی بی آنی ہے شام دیا اور تبیا کوئی کم ذمہ نہ لے دیا آدھیوں کو جان جدہ کربلا چھوٹرن لگیا میں بھرا میں کوئی کمانہ نے چھوڑی آئی جدہ نام سکین آئی او کچھ شام اجگری مالا کبرستان پسند آگی ہے او سم گئی ہے آدھیوں کو جان جدہ راتھی وے انہیں کبرت دیوہ بلائے انہیں کبرت تھٹا پانی سٹائے ان کوئی نہ آکھے بے وارس دیوہ بھائیوہ بس آخری جملہ توجہ ہو گئی شام دیا اور تانین سینڈ میں وڈا قبرستان غریبانا ساکو پتہ کی میں لگزی جو حسین دیدین دی قبر کے لیے بی بی آدھی منت روائے جدہ پہلی دفعہ بنیائے جمعے دی رات ہوئے او بار سالیا قبرات چراغ بلدے پائے حسین او جکی جات چھوٹی جدی قبر ہو دی او جتا چراغ بلدے پیا ہوئے بی بی آدھی سمجھ بنیائے حسین دیدی دی قبر ہے Thank you.